ਲਿਆ ਪੈਂਟ ਦਾ ਠੀਕ ਉਹ ਹਿਕਮਤੁੱਲਾ ਤਾਂ ਨਹੀਂ ਆਇਆ ਹੋਇਆ ਹਿਕਮਤੁੱਲਾ ਨਹੀਂ ਆਪਣੇ ਉੱਥੇ ਉਹ ਪਠਾਨ ਨਹੀਂ ਅੰਦਰ ਲਓ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਖੂਬਸੂਰਤ ਬਛੇਰਾ ਹਾਲੇ ਬਛੇਰਾ ਹੀ ਹੈ ਮੈਂ ਪੂਰਾ ਪੂਰਾ ਘੋੜਾ ਪੰਜ ਪੰਜ ਲਓ ਜੀ 65,000 ਰੁਪਏ ਦਾ ਭਾਈ ਹੋਰਾਂ ਨੇ ਲਿਆ ਔਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਖੂਬਸੂਰਤ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਪਿੱਛੋਂ ਵੀ ਵਿਖਾਉਂਦੇ ਹਾਂ ناظرین یہاں پر بہت خوبصورت گھوڑے آتے ہیں یہاں پر تو اگر آپ گھوڑے کا شوق کرنا چاہتے ہیں تو یہاں پر آپ گھوڑے کی خریداری کر سکتے ہیں یہاں پر آپ کو ہر قسم کے گھوڑے یہاں پر مل جائیں گے اور یہ جو بچھیرا ہے یہ پیچھے سے بھی آپ کو میں دکھاتا ہوں یہ والا اور 65,000 روپیہ اس کی جو ہے نا وہ قیمت ہے اور نیچے سے بھی آپ چیک کریں اس کے ساتھ یہ ہے یہ 65,000 روپے کا گھوڑا لیا ہے اس کے ساتھ یہ ایک اور گھوڑی ہے ادھر یہ والا بچھیرا جی یہ والا ایک یہ بچھیرا اور یہ دیکھیں کس طرح گھوڑی مٹی پٹ لی پئی ہے گھوڑا ماشاء اللہ یہ بھی خوبصورت ہے ماشاء اللہ خوبصورت بچھیرا ہے ਇਹ ਕਿੰਨੇ ਦਾ ਲਿਆ ਭਾਜੀ ਨਹੀਂ ਆਪਣਾ ਨਹੀਂ ਹੈਗਾ ਇੱਥੇ ਹੀ ਹੈਗਾ ਬੰਦਾ ਟਾਂਗੇ ਦੇ ਵਿੱਚ ਲਾਇਆ ਹੋਇਆ ਘੋੜਾ ਪਛੇਰਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਖੂਬਸੂਰਤ ਔਰ ਇਹ ਜੀ 45,000 ਰੁਪਏ ਕਾ ਉਹਨਾਂ ਇਸ ਮੰਡੀ ਸੇ ਲਿਆ ਨਾਜ਼ਰੀਨ ਯਹਾਂ ਪਰ ਘੋੜੋਂ ਕੇ ਰੇਟ ਬਹੁਤ ਕਮ ਹੈ ਤੋ ਇਹ 45,000 ਰੁਪਏ ਕਾ ਪਛੇਰਾ ਲਿਆ ਔਰ ਬਹੁਤ ਹੀ ਖੂਬਸੂਰਤ ਪਛੇਰਾ ਇਹ ਦੇਖ ਔਰ ਇਹ ਆਦਮੀ ਅਬ لے کر جائیں گے ادھر لاہور میں اور لاہور میں اسے فروخت کریں گے تو اگر آپ کو ویڈیو اچھی لگی ہو تو لائک اور شیئر ضرور کیجیے گا نئی ویڈیو میں انشاءاللہ پھر ملاقات ہوگی جی اجازت چاہتا ہوں جی اللہ حافظ